ميان إن محابيس تهبرك على اللقوح السوق لفعانه وين الدعي ساعتيو وين الدعي ساع وان أكيدون تا وحي ربان موسى يرير كهبر أول إلا الله يو لمن كهبرك على أولي بقى إن مسيطر عبد بوطان اللي ديلو أيه كتالين أيام مركا وحوي رير كان ورير وحبقران وحمقرتان وحنا مكلا أوقع ريركات وحي أهيستان إلهي أورطي أي يؤامسيه ريرك هبر أول ريرك هبر أول أي يؤامسيه سبي إلهي أورطي محكا تاسي وهل كيبه دول بهان تفرق دول بهان تعانا كنقر ميان دول بهان تدول كما هيستو هبر شعلو إن هدنا وحان أبن هاي موسى إنو غفصو إيبسدي وقريغان محانكو راهدا قريحان يريركا يفضد يمن لغستو إيبيي دولة ديمج إذا لقس لقسو إيبي ودولة كيبوتي وحى أردن يمحنكو راه ذاي إلى يونايتد نيشن كإلى مريكان وحي أقبان إنا اللقين وحو البوى اللقي هاي بايدن واسو مدحوينها مريكان بلا كهر هاللي ويروا إلي قلالاتها أي ودا سومالي لان أي تركيسو ودبت قليا دقو عجيزك وحى أردن انترناشنال كومونيتي أردن وإن بهاي كوهيسا والا أرتهاد هبكو سوقليي قياس تيسان اللقي هاي waxa uu ka sameeyay yahay baa la ogyahay magaca qofka lagu soo gaday dawladda magaceeda lagu soo gaday baa la hayaa warqadihi baanu hayna wax walba waa bayaan maanta is tan bidi doonta tan bidi doonta marka ma wax leedahay ismaqiiq bay wadaan ya marka abti ma wax leedahay way soo maqiiqayaan si loo laayo maxabiista ismaqiiq indala oo indala oo ina mayr yar oo saqira oo already laga diiwaan galiyay child soldier laga diiwaan galiyay adduunka ayay soo wadaan waana baab ooda waxaan ku tusayaa abtiyo iyaga oo sidii al shabaab drones lagu buufiyay oo lagu garaacay oo mareekanka ku garaacay waan ku tusayaa kalmadda maanta meel ku qoro maanta meel ku qoro waxaan ku leeyahay een arintaasi way soo dhamaatay muuse iyo nimankan la socda waxay abaabuleen habar jiclo deegaamadeeda furin dagaal inay noqoto aynaba in la duqeyo oo laga qaxo qorulugud in la duqeyo oo laga qaxo oog in la duqeyo oo laga qaxo taasi way dhacaysaa waayo international community gu boqolaal jeer ayay la hadashay digniintii ugu dambeysana Joe Biden baa bishigay marka haddii adigu leedahay dawladaha adduunka internationalkii hay'adihii yaryaray waxa siinayay baan anigo tamaan xabuubkii islaamaha ka boobaya ayaan isku taagayaa halkay ku aanan lisato wayno arki doonaa waxa ku soo haray mujrin ina kaahin meesha uu hadda joogaa waa caynaba anagu waxaan sugeynaa hadaan beesha absamanahay dagaalku in uu fido oo gaaro waxaanu joognaa duleedka buuhoodlaanu joognaa ayaanu sugaynaa Soomaaliya waxaa ka ah nin annaga ayaa prime minister ka ah waa nin Reer Cabdillaah waa nin ogaadeena maanta qalinka hadduu ku duubi waayo maamulka SSC-na sax yaa waynu taageer iyo wax loo sheegayo male waanu soo jeebaynaa waanu soo xiraynaa arrintaa ogaadeen baa ka fariistay waa inuu maamulka qalinka ku duugaa way dhamaatay Xasan Sheekhna wax loo hoos fadhiyaa ma jirto annaga maxay yidhiitay magaca kuma joogna haween ma keenin daarood Ismaaciil baa booskaas iska leh waa la waxbaa la wada qaybsaday maamulkaasi abtiya wuu hirgalay mana soo noqonayo laakiin hooga iyo ba'a iyo hadda waxaa marka reer abtigaysa kelmadii baan usoo noqonaya ay habar yuunis sheeko waxaa la doonayaa daarood iyo isaaq baa dagaalay taasaa la wadaa een habar jiclana waxaas ayada buunbuuninaysa iyo reerka habar awal waa jeegan shaqadeed kursi beena laydinku maaweeliyey waa laydinka soo dejiyey buurtii dantii laydinka lahaa waa laydinka gaaray wax madaxweyne laydinka dhigayo ma jirtay iyo meel aad u socotaan waa taad joogtaan oo bacdaan xayir maareeya kelmadihii uu shalay toola lahaa reerta habar awal iyo waa la isku haystaa maamulkii Soomaali Galbeed ayaa xamar Muqdisho ka socda dagaal baa socda haddii aqli leedihiin reer abtigayow
ودغيستين جو بايدن جو بايدن و مدحوينها مريكانكا وحو يرفض قلالادا إيا إذا درهادا أي سومالي لان ودو أو كالادان تاليا وده تيركا أمان دا سومالي دواء إن أي جوجي سا هادالكا هادالكا وين إيا ميل لو مرايو إيا ميل لو سعودو مجرتو موسى إيا رير كيسو لون تايم بيكا شقينا يوي أبيه وحان مامول كيسو مالي قلبيت باشقا ديسي حمر كسعوطا أنا أقول حفيز كريس الوسارة هتصب أنا وحدنا ما ملكي صومالي قلبيد أي عكس عدم مقدشو محاد ترى لو كل هذهين محاد مجالوين كني ما ترتين ماي ما مل الذين مصاص عرتين ماي مو غير كهبر أول واحد دون يان إن أي إلى إيش أي نبا إلى محمك وراه ذا إن جميلة يتشهد أي مامل قولتك إياه صومالي قلبي بكوس مامولكي أوريدي واسعو دا دي سنهيسي نمان كان قدر بيرسي تاسنوا بيه كمات نبعان أديغو أديغو كرحاكي سو مهابر أول با مامل قولتكو سمايسا نيسا أوها لونو كسيدي أي كوغو حيسا تيتان كوغو حيسا نيسا محاد ميل ديغتاي أبتيالو محاد ميل ديغتاي شاكا دي ويس أطا أديغو ناكري عبدالله بانهي إذا جئت برأي منستركو وإن أذكي والله سأضع وفر ماشك سأضع محايدين دنا يا إلى كه رجابو يا إلى أبهي هذيتي هرجيسة يا إلى إسكوح رتان ميا أنا يرني قد ما ممكن القصتان محايدين مليلة أريد إنه مسكين كاي ماشي إسكف لي سيدا بومبلا دي الأم قياريو كاسي وحبا ما هيو وحبا وما سوص أدان إنا ألي نروانا ما ملكا سومالي قلبيت دو غيب كي يهي إساقو غيب كي يهي أبت مدى قيستي مركانو لا يهي وصومالي سومالي متغي وان إيساري محانو لا يهي سواي أبتيا وابلو سأدايو حمر بوهبين إيا مالي تليتون كولتي رايساق يا موسى أو إليهنا نغوانو إساقو الله هاي هدانو قرحاتي سيونا هاي محن كورا هذا إساق قدم ما أكاس بوسكورا أحسن هاي إساق قيب تيجي حكي سهر ليا أروى إنه سكورا أحسن هاي أنا مثل جرحكي أو إساق كتيرة أو وح الله مجا أبي وسير كريمه جدها إلا قد يجيو أي الله بلن قاضي مية كور قبطان ماي كم ور قبطان واحد كم يا رئيسنا إسم كرسي بان الله صوت عضو كرسي بان الله قد جيا محل جا قد جيا قد بيرسي وسعد أمام الكيسي كيم هان كورة هذا صومالي قلبيتنا واسعبا عبد حاشي يرق ايا اوفر ديا او ان تليفونك كنبحن ان هان كورة هذا هرقيسة او الله اللي انتتا برايم منسترك موسى والله اللي برايم منسترك والله اللي حمسي مامل صومالي قلبيتنا واسعبا وحن هكوما يا رئيسة مينة دقال باهل كرير با الدولية حقانا حبادي كان عضي مامل واسعبا وحن هو هوساسين ما ملاك سعبا والله إذن مشغولين يا محاد نيستان هجان ما هيستان وهجان ملي هذين تيركي هبريوني سيهي ربتك يو محاد هيستان دوشينا ما ملوكو قسان يا محاد كوكتهين يا ما رأيه وقيا هاي واتولها شلي طولي يعني قناو هدان عي نبي صعو حيستقوك وأجي هاي والله سعد هذا الكاموس وكدري هاي لكن ربهم توه يقعد تاني نيجا الله سعده ماها ما ملا بعد بمشي كسعده سو مالك البيت واسعده واللي بده بقالنك والله قيم صدي حقت كتير تعادو جمركه ما وحكم مثلا فيصل على ورابي وذي جد فور هذا إلى ما دي سال شباب تقول التين إيه وش قاية هيك هبر أول إيه حكي سبساسة حاجات شوكتان أبتيالو حتى لو إحنا لدوني يا دربان لا يدين كوكس مايا دقال دارو دين لا يدين قليو ويكب لها بصو قاشامو أيا لا يدين وضا إنو قادين قورت لا يدين قليو فلو كانت رقابة دقال كتكتان وأذها وشي على صورة عبان وإحنا لدوني يا إنو قمحيه دي تدارو ديتن دقال كن نقضو وارون وارون أبتيال ما دلما سنطاي داد كيبا كيوك بيكو شراني وعن دون إن عرقابة أدبان أبتكو السلام يا عادية وروه مغليسان هوي مركو جماعه أبتيب ودمان دون يقصو نقو وي
السلام عليكم. عليكم السلام ورحمة الله وبركاته. سلطان هذا خو سلامي. باك أدي أدبان خو سلامي ناي. إن أنت هذا السنة أدبان وسلامي يا عبد. دم أنت نواد سلامي يا دكتور إذا عبد في السنة يا. سلطان. وحوي إنن شوي دينو. واي دكتور إسحاق واي رد قال لهم يا سومالي دكالي. واي مرور بد قال ما دكالي وحلا دكال لهم إسحاق الشباب يا رجال جايزو. isaaqo sababta ay ula dagaalamayaan umada Soomaaliyeed baan aanu isweydiyeen waa ajay waayo ma arkay sidii marka ciise iyo gada buursid dhibaato dhaxay dagaal ka socda ma jirtee dulbaantiyo iyo ma jirteen dagaal ka dhax socda arkay ma jirtee ma jirtee hawiyad dhaxaysa iyo ogaadeen iyo ma arkay umada Soomaaliyeed oo kala ma arkay ma jirtee dagaal ka dhax socda لكن شو حوي واخر كسر رزق اسحاق ولد تكلمين امه سومانيد غير غابو بقولال بقولال كمان كل سنه ودي دكنه انت دكنه هو طنط استال هو وان فاميلي هو ولد تكلمين ماشي لا هذا محل هذا علي شاهين ضد ولا لا كو ده نولو استال مرخ تاريخ ديب لو راهو صح waxa ku wada nool xeelad weyn dad boqolaal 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 sano ku noolaa sax waa u dagaalamayaan marka anuu markan qof aqoonyahana isku tilmaamo inkastoo na qoto dhammaan waxaanu arkaa falastiin iyo israa'iil oo kale waa nebi ibraahim wuxuu dhalay ismaaciil iyo isxaaq buu dhalay ismaaciil iyo isxaaq buu dhalay way إسماعيل عربتها كسو جيدا نواي إسحاق من يهودا كسو جيدا نواي مركا تقول جعبا كد عدية ترخل كده إسحاق أنو إسحاق وحنو هايستاين يهين إسرائيلين إن يهين بانو هايستاين نواي وانا صوب باري وده عربا يميت حبشيد مقور سدي عرب كاسي مالو كيميت مقررنا إنو دبايدنا أمد دي صوماليه دو دمو دباتكو هيا نواي أمد دي صوماليه دو دن ها ايو دباتكو هيا نواي كوة كوة إسرائيل